ہاں سئیں فرید خان۔ جی سئیں۔ کتھاں رہ ڳئے؟ بڑی مدت توں بعد جیڑھا نا۔ جی ہاں۔ اتھاں چینل تے آندے پئے وے، ٹائم ݙتا کرو ساکوں۔ بس ایہو مال دی کریندے پئے سے، غریب لوک ہیں۔ اچھا۔ ایہو اپݨے نکے نکے ٻالیں دا رزق کماندے ودے سے۔ ہاں۔ حق حلال دی روزی کریندے ودے سے۔ صحیح ہے۔ خون پسینے دی کمائی ہے۔ ہاں۔ ہݨ ہنالا آندا پئے سئیں، ݙیکھو بت دا حال ݙیکھو۔ واہ، گھر آلے۔ تے گھر آلے سئیں۔ ݙو شادیاں کیتی کھڑیں؟ جی ہاں، مہنگائی ہے سئیں۔ اچھا۔ کھنڈ پتی مہانگی ہے سئیں۔ 400 روپے کلو گھیو تھی ڳئے۔ پہلے اے پتہ کائنا ہئی؟ 150 روپے کلو کھنڈ تھی ڳئی ہے سئیں۔ کیا کریں، سختی ٻدھی ہے سئیں۔ اچھا۔ با عشق دیاں تاراں ہن ہوں ویلے۔ ہݨ میکوں خود جیندے کھمدے ہن۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ جیویں اٹھ وات پٹی ہے، ݙوہیں رناں وات پٹی ٻیٹھے۔ اچھا۔ جیڑھی چیز آوے گھن آؤ، گاجراں آون، مولیاں آون، پنے سمیت کھادی ونڄے۔ کیڑھے علاقے دا ہیں؟ میں اوچ شریف دا سئیں۔ کیڑھا علاقہ؟ اوچ شریف، موضع کچی شکرانی۔ ضلع؟ ضلع بہاول پور ہے سئیں۔ اچھا، لڳدا تونسے دا ہیں۔ کیا کروں، اکھڑے ہوئے سے سئیں غریبی دے۔ اچھا، اچھا، اچھا۔ غریب، بہت غریب ہیں سئیں۔ مال دی کریندے کھڑے سے۔ اچھا۔ چھوٹے چھوٹے ٻچے ہن، مہنگائی ہے، پورائی نہیں تھیندی پئی۔ دال گھندوں تاں ولا شام کوں لوݨ کائنی۔ لوݨ گھندوں، گھیو کائنی۔ ولو بس سرخی صابݨ دی خود پورائی نہیں تھیندی پئی۔ اچھا۔ کیا کروں؟ تیرا آمدن یا محنت مزدوری ہے، تغاری چیندے سے، مال دی کریندے سے۔ 500 روپیہ ملدے، او ادھ سودے ملدے، ادھ نہیں ملدے۔ کیا کروں، رات چٹݨی کھادی ہے تے ٻیٹھی۔ واہ بھائی واہ۔ جی ہاں، شام کوں۔ عمران خان کوں پسند کرنی کیا؟ بھائی عمران خان کوں دعا منگدے ٻیٹھے سے، اللہ سئیں کوئی کوں زندگی ݙیویس۔ زندگی ݙیوے تے مہنگائی کوں گھٹواوے۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ ٹی وی مہنگائی دا دور ہے سئیں۔ اے ٹی وی ݙے ݙیکھ، ٹی وی ݙے۔ غریب لوک ہے تے سئیں پھل فروٹ تے سکدے ٻیٹھے سے۔ اچھا۔ مہنگائی ودھ ڳئی ہے۔ گاجراں کھاؤ۔ جی ہاں، گاجراں 30 روپے کلو ہن، 40 روپے۔ کئی شے نہیں سے گھن سڳدے غریب بندے۔ ہاں، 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 ہاں۔ بس شہر ویندے سے میں اور کھڑدوں پر اݙے دے ولا بس تے چڑھے اندے سے۔ فروٹ کیڑھے کیڑھے پسند نے؟ ہاں سئیں، فروٹ کیڑھے پسند نے تیکوں؟ بس فروٹ تے یکے پسند نے، او توݨی پڄ سڳدا۔ اچھا۔ گوگلو اݨ چھلے ہوئے چاڑھن تے اڳلی رات لکڑیں کائنا ہن، لکڑیں مک ڳن۔ اچھا۔ مہنگائی ہے۔ واہ سئیں واہ۔ 500 روپے کلو لکڑ تھی ڳئی ہے۔ ہاں۔ مݨ سئیں، بھلدے پئے ہو۔ او مݨ۔ واہ بھائی واہ۔ کوئی دعا منگو یا سستے کوئی سودے تھیون۔ مہنگائی گھٹے۔ ہاں۔ مال ویچ تے کھادی ویندے سے، ٻکریاں 16 کھا ڳیاں۔ ٻال چوکھے نے دوئے والے جو۔ ٻال اٹھ ہن۔ چار او وی چوں ہن، چار او وی چوں۔ اچھا۔ جی ہاں۔ کݙیں کٹیا نے تیکوں؟ 5-6 کلو روز اٹا پکدے۔ کٹیا نے کݙیں تیکوں؟ بعد جلے دے تاں کبڑی بنے دے پرتے ٻیا پیا، اپݨی زمین وچ پائے وینا دے ڈگی دے۔ تیری مچھ کول لڳ جاؤں سن۔ مچھ میں اتری مچھ ہے۔ ہاں، طاقتور کھالی۔ نہ۔ اے مچھ دا شوق کیویں تھئے؟ مچھ دا او صحت دے مطابق بڑی ودھیا نا۔ کیا کروں سئیں، میں بس بکھ دیاں مچھاں پھڑائی ودے۔ جیڑھا بکھا تھئے مچھاں جا رکھوے نے۔ اچھا۔ بھائی اے تکڑا آندا پئے۔ ذال تے رعب پاوݨ واسطے ایویں۔ بس کیا او ݙٹھی کھڑے ہن بھائی، پہلے ݙیہاڑے ݙیکھ گھدے نے کھورا کھبرا۔ نہ، آہدن اکثر تیرے گھروں نا کھلݨ دی آواز آندی ہے۔ کھلݨ دی بس ایہو غریبی کوں ریلا ݙیندے سے ٻیٹھے، ہک ٻئے نال حال حوال ونڈیندوں۔ سہرا سݨا ݙے ذال، کیڑھا سہرا سݨیندے؟ پھٹیاں دی تول ہووے، وے دل ݙاڈھی مونجھی اے، ڈھولا گوݙے دے کول ہووے۔ آہا۔ چپل ہوائی پاواں، دل میݙا نہیں آہدا، تیݙے نال جدائی پاواں۔ واہ بھائی واہ۔ کوئی ہک ستھا سݨواوو۔ کیا کروں؟ توں سݨوا۔ ساکوں نہیں آمدے۔ کہ جݙاں تے کیوں نہیں آمدے؟